اسلام عليڪم ناظرين سنڌ اجرڪ نيوز خبرن جو سلسلو جاري آهي توهان سان ڏوڪري مان خبر شيئر ڪندا هلو ڏوڪري ۾ قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي 93 سالگرهه جي موقعي تي ڏوڪري شهر جي نوجوان طرفان ڏوڪري ڏيرا اسٽاپ کان حيدر چوڪ تائين هڪ شاندار مشغل برادر ريلي ڪڍي وئي جيڪا شهر جي مختلف رستن کان گذرندي حيدر چوڪ پهتي ريلي جي ڀٽائي چوڪ پهچڻ تي نياز سوهو ۽ حيدر چوڪ تي مظفر سوهو شاندار استقبال ڪري گلن جي ورکا ڪري ريلي جي اڳواڻن کي هارا پارايا ويا. ريلي حيدر چوڪ منزل تي پهتي جتي قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. ريلي جي اڳواڻي پاڪستان پيپلز پارٽي ڏوڪري جي نوجوان ورڪرن نياز حسين سوهو، حبيب حسين عالماڻي، محسن رضا عالماڻي، ذيشان ميمڻ، عمران علي ڏيرو، راشد سمو، ذيشان سولنگي، اسد عالماڻي، راجا جوڻيجو، اطهر ميمڻ ۽ ٻين ڪئي. ريلي ۾ پاڪستان پيپلز پارٽي تعلقه ڏوڪري جي بهادر اڳواڻ صدر Munir Ahmed Soho, general secretary Sardar Ali Dino Gadhi, information secretary Muhammad Juman Bughio, city صدر قاضي جميل احمد جوڻيجو، يوسي وڪڙو صدر وقار سومرو ۽ سموري ڏوڪري تعلقي جي يوسين جي عهديدارن، صدرن، جنرل سيڪريٽرين ۽ ڏوڪري تعلقي جي سموري عهديدارن، جيالن ۽ ورڪرن طرفان ڀرپور نموني سان شرڪت ڪئي وئي. وڌيڪ خبرون ڏسڻ لاء وزٽ ڪندا اسان جي web site www.sindhajraknews.com.